بڑا ہی عظمت والا کلام ہے۔ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اترے اور اللہ نے فرمایا، محبوبا، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ بے شک اساں قرآن کوں نازل وی خود کیتے سے، سوہݨیا ایندی حفاظت وی میں خود رب العالمین فرمیساں۔ اور حضرات محترم، اڄ کوئی یورپ دا کتا اور او چوہے اور خبیث سویڈن دے او نامراد بدبخت ملعون لعنتی چوہے، جنہاں دے بارے قرآن ݙسا کے ڳئے، جیڑھا تاجدار مدینہ دی ناموس تے بھونکے، تاجدار مدینہ دی گستاخی کرے یا حضور دے آل دی گستاخی کرے، حضرات محترم، یا قرآن دی گستاخی کرے یا اصحاب نبی دی گستاخی کرے، قرآن علی الاعلان پیا آہدے، عتل بعد ذلک زنیم۔ میں سویڈن دے انہیں لوکیں کوں آہداں، اپݨا ونڄو رپورٹاں کڈھواؤ، تساں حرامی ہیوے، بدبخت اور ملعون لعنتی ہیوے۔ کیوں قرآن دا اے فیصلہ ہے۔ لعنتی اور حرامی بندہ تاجدار مدینہ حضور دی ناموس دے خلاف ڳالھ کریسی اور قرآن دے خلاف ڳالھ کریسی۔ قرآن تاں قرآن ہے، اساں مسلماناں دا اے اعلان ہے۔ امریکہ تک اور یورپ تک اے اعلان کرݨا چاہندے ہیں اور اپݨی حکومت وقت پاکستان دے نال ساݙا اے مطالبہ ہے۔ ساݙے وزیر اعظم شہباز شریف صاحب، ساݙا اے، اساں سارے لوکیں دا تیݙے نال ایں ڳالھ دے اتے اساں تیکوں آکھݨا چاہندے ہیں، اساں ݙساوݨا چاہندے ہیں، تیݙا حق بݨدے انہیں لعنتی حکومتی سطح دے اتے ساݙے قرآن، قرآن نہیں بلکہ اساں مسلمانیں دے ایمان تے انہیں حملہ کیتے، قرآن دی گستاخی کیتی نے۔ وزیر اعظم شہباز شریف صاحب، جتنا ساݙی حکومت تے ٻاہوݨ والے لوک ہیوے، اساں تہاݙے نال مطالبہ کریندے ہیں، تساں حکومتی سطح تے سویڈن دے نال انہیں کوں جواب وی ݙیوو اور انہیں دے خلاف وی تھیوو۔ حضرات محترم، اللہ نے ساکوں ایسا عظیم پاکستان عطا فرمائے۔ اساں مطالبہ کرݨا چاہندے ہیں، علی الاعلان سویڈن کوں اے ڳالھ کر ݙیوو۔ اگر او نہ منے، ساݙے کول ایٹم بم موجود ہن پئے۔ حضرات محترم، میں عرض کریساں اپݨے وزیر اعظم کوں، اگر او ایں ڳالھ تے نہ آوے، اعلان جنگ کرو انہیں دے نال۔ جتنا مملکت اسلامیہ دنیا دے اتے قائم ہن، جتنا اسلامی ملک ہن، اے فرض اور واجب ہے مسلمان حکمراناں دے اتے کہ ایٹم ہے ایٹم دا رخ کر ݙیو، ولید ہے ولید دا رخ کر ݙیو، شاہین ہے شاہین دا رخ کر ݙیو۔ ݙسا ݙیو، جب تک انہیں گستاخ قرآن کوں سرعام پھانسی نہ ݙتی ونڄے، ساݙا اعلان جنگ ہے۔ ساݙا اعلان جنگ ہے۔ سر تن سے جدا۔ اور ساݙا مطالبہ وزیر اعظم محمد شہباز شریف دے نال اور ساݙے سپہ سالار جیڑھے فوج دے ہن انہاں دے نال مطالبہ ہے کہ توں حافظ قرآن ہیویں، توں سید ہیویں، اگر تیݙے رڳیں دے اندر امام حسین دا خون ہے، میݙے آقا امام حسین میدان کربلا دے اندر اپݨے نانے دے دین تے پہرا ݙتے۔ او سید عاصم منیر صاحب، توں سپہ سالار فوج دا ہیویں، میں مطالبہ اور اڈا ٹہل دے اتے پورے لوگ تیݙے نال مطالبہ کریندن۔ توں آل رسول ہئیں، توں آل نبی ہئیں، سید زادہ ہیویں، حسینی خون تیݙے اندر ہے۔ اساں سارے دا اے مطالبہ ہے، سویڈن دے نال مطالبہ رکھو، اگر او گستاخی کوں علی الاعلان پھانسی نہیں ݙیندے، اعلان جنگ دا اعلان کر ݙیوو۔ اے ساݙا اعلان جنگ ہے۔ اور ساݙا اعلان ٻیا وی سݨ گھنو، قرآن ساݙے طرفوں اعلان پیا کریندے۔ فرمایا، ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنۃ۔ اللہ فرمیندے، بے شک اساں مومناں دے جانیں کوں، یاد رکھو، اللہ نے مومناں دے بارے فرمائے، جنہاں دے دل اچ ایمان ہے، میں انہاں لوکیں دے نال ڳالھ پیا کرینداں، جیڑھے تاجدار مدینہ دے غلام ہن، میں انہاں دے نال مخاطب ہاں، جیڑھے قرآن دی عظمت اور ناموس تے پہرا ݙیوݨا چاہندن، میں انہاں دے نال مخاطب ہاں۔ فرمایا، ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنۃ۔ اللہ فرمیندے، بے شک اساں مومنیں دے جاناں مل گھدے سے، انہاں دا مال مل گھدے سے۔ مالک ݙیسیں کیا؟ فرمایا، جݙاں قرآن دی ناموس تے پہرا ݙیسن، اپݨی جان دے نذرانے پیش کرے۔ اعلان کر کے آہدے، بأن لهم الجنة، مومنو پریشان نہ تھیوو، قبر اچ بعد اچ ہوسو، میں تہاݙی قبر کوں القبر روضة من رياض الجنة بݨا۔ میں چیز دے بارے اللہ فرمیندے، میں تہاکوں جنت عطا فرما ݙیساں۔